نیا سال مبارک ہو۔ باز باز خیر وش۔ جنہوں نے کمنٹ کیے ہیں، تبصرے کیے ہیں۔ جی۔ باز جوان۔ شرفدار، ما پروفیسر سعیدہ نیمگا رویں کہ ما ساری گوشت کہ یک مئے معاشرہ توکا تعلیم و سک دور بوتا فیمیل واسطہ۔ پدا بھی مرچاں سیکرٹری لیول مردم ہم دیما اتکاں، فیمیل سائرہ عطا ہیں، ڈائریکٹر کالجز و بازیں بوتا۔ بلے یک میڈم ہم ہمشانی توکا یک ہواریں گوں کہ بحیثیت ماشاءاللہ۔ جوائنٹ ڈائریکٹر کالجز تو لازم یہ انچیں جاہ بھی ذمہ واری کہ ایشی فیمیل ڈیلنگ واس پبلک است، پرچہ انتظامی پوسٹ ہے۔ ہاں۔ تو ما میڈم تئی جست کنیں کہ بحیثیت جوائنٹ ڈائریکٹر کالج چونے تی واسطہ مسئلہ بوتا، مئے معاشرہ تو قبائلی معاشرہ زالبول عزت و ریسپیکٹ است، بلے بہرحال تو مارا وتی تجربہ ہم گوش۔ بالکل زاہد صاحب، دا استکہ کہ اولا کہ کنا ٹوٹلی کہ جاب استکہ کالج ٹی استکہ جی۔ نا، اوٹی ہندا استکہ کہ تمام ٹوٹلی فیمیل اسورا۔ جی۔ اگہ ای پرنسپل رہینگاٹ انت ٹی پولی ٹیکنیک ٹی ایڑیں فیمیل اسورا، مستونگ گرلز کالج ٹی پرنسپل رہینگاٹ ایڑ مطلب فیمیل اسورا، ولدا سریاب میلز college T as a principal اسوٹا تو ایڑیں فیمیل اسورا، ولدا داڑے کنا posting as a joint director مس تو تقریباً پورا ڈائریکٹریٹ ٹی کرے اسی فیمیل جی۔ اسوٹا۔ تو کنا کرے تعلق مستونگ آنے، پڑنگ آباد آن رہینگا تو دا ہیت خو نمے خبر ءِ کہ ننا قبائلی سسٹم ءِ کہ داسہ دا فیمیل ءِ، دا امر دا مطلب نرینہ غاتا نیام آ کاریم کے۔ کاریم کرو۔ لیکن الحمدللہ کرے کنے سپورٹ کریر، کنا ایلم کنے سپورٹ کرے، کنا ارغ کنے سپورٹ کرے کہ نا نی کننگ کیسہ۔ جی۔ انشاءاللہ نی ایڑے کننگ کیسہ۔ شروع ٹی ولدا ہم ہیزیٹیشن مسکہ کہ داخہ میل بسرہ، ہر اسٹ نا کاریم مسکہ، ہر فائل کہ بریک نا تو کنا تھرو آ کائک۔ جی۔ نا تقریباً سات آٹھ سیکشن ءُ، تو ہر سیکشن نا فائل آک کنے آ بریرہ۔ تو ہر بندغ کریک بسکہ تینا کاریم ءِ کے، ولدا کہ ڈائریکٹر صاحب جاگہ اس کہ کائک، وزٹ آ یا کاریم اسے کہ تو ڈائریکٹر نا چارج ہم کنے ملک۔ جی۔ تو ٹوٹلی کرے ذمہ داری کنا زیہا مریک۔ تو شروع ٹی کرے مچے باز کنے مسئلہ مسکہ داسہ، لیکن الحمدللہ، ہر گڑا کرے بہتر ہے اور بہترین ارے۔ جی۔ باز جوان۔ باز جوان۔ باز زبردست۔ شرفداراں، مجلس دیما روان انت تو ما گیشیں جست کنگا ہیں۔ شرفداریں اشکنوکاں، میڈم سعیدہ ناز وتی ذمہ واری و کارانی حوالہ گپا ہیں۔ ڈاکٹر اعظم صاحب، مئے بحیثیت ایز اے سرجن ڈاکٹر، تئی بابت اے مشہور ہیں کہ تو، تئی توکا انسان دوستی سک باز ہیں و بازیں مثال تئی بوتگاں کہ تو ہر وقت وتر ریڈی ئے، تئی پروفائل ہم چوشیں کہ بھئی ڈاکٹر مدام ریڈی بہ بی۔ و مثال تئی بازاں، تئی ماتے ہم واقعہ بوتا و ما اشکتا ہمے حوالہ، پدا مئے واجہ الفت صاحب ءِ ہم شمئے ایکسیڈنٹے بوتا، تو آئی ءِ بابت ءَ لہتے مارا سرپدی بدے کہ اے یک جوانیں چیزے کہ ڈاکٹر توکا ہما انسانی مزاج، طبیعت بہ بی۔ جی واجہ۔ باز جوان واجہ، منا چی گوشی ماضی ءَ یاد ءَ تو داتہ۔ جی۔ اول ما وتی یک اہم واقعہ منی ہاں۔ والدہ صاحب ءَ اللہ آئی ءَ مغفرت کنے۔ جی۔ ما اودا بوتا جے پی ایم سی کراچی ءَ ہاں۔ نیم شپ ءَ آپریشن شروع، یک مریض ہاں۔ ایمرجنسی معدہ پرفوریشن ءَ ما آئی ءَ ریپیئر کنگ ءَ۔ ہاں۔ تو ایدا کوئٹہ ہاں۔ عین ہمو ٹائم ءَ منی والدہ مرحومہ ہاں۔ ہمے معدہ ءِ تکلیف بوگ ءَ ہاں۔ ایشی ءَ دا سول اسپتال کوئٹہ ءَ شفٹ کتگ ءَ۔ ہاں۔ گڑا منا ٹیلیفون آتک ءَ منی وارڈ ءِ نرس آئی ءَ ٹیلیفون ءَ ریسیو کت ءَ۔ جی۔ چونکہ ما سرجری سر مصروف بوت ءَ، آپریشن ءَ پد آتک ءَ منا حوال دات چی ڈاکٹر صاحب، ہاں۔ شمئے لوگ ءِ سر ٹیلیفون ءَ، ہاں۔ شما لوگ ءَ کال بیک کن۔ جی۔ گوشی بھئی چی وجہ؟ گوشی، حوال آتک کہ شمئے والدہ صاحب ءِ طبیعت سیریس ءَ، جی۔ اسپتال ءَ ایڈمٹ ءَ۔ جی۔ نو ظاہر ہے، ما چچو وتی دل ءَ سخت کتہ چی من سرجن ءَ پرواہ نہ، لیکن ہاں۔ ماس اور آئی فیلنگز۔ تو ما فوراً رابطہ کتہ ٹیلیفون، لیکن نیم شپ بوتہ، او ٹائم ءَ موبائل زمانہ نہ بوتہ، ہاں۔ پی ٹی سی والے شاید ہم لائن، اچھا، او ٹائم ءَ منی لوگ کر فون نہ بوتہ، ہمسائے لوگ سرا ہاں۔ اکثر حال احوال بوتگ نے، تو آئی شاید وپتگی گڑا آئی فون بوت، من حیران، خیر، دوستانی گتہ و دست شتہ ایمرجنسی ءَ پی آئی اے ٹکٹ کتہ، ہاں۔ پچے ٹائم ءَ پی آئی اے ٹائمنگ صبح وقتی 7، 7:30 بجہ آتکگ۔ جی، جی۔ کراچی ٹو کوئٹہ۔ گڑا ہمے دراہیں شپ منی سر تیر بوتے، چٹیس منی گوشی یار چی، چون بی، چون بی نا؟ ہاں۔ سسپنس۔ بلے من اودا 2-3 ساعت بوتگ، ہچ حساب سے ٹیلیفون منا نہ آتکگ، ہاں، کراچی جی، سے بھئی جی۔ فوراً بیا ماستنگ۔ خیر، صبح ہم فلائٹ سر آتک، ادا آتک ایئرپورٹ آ۔ ولدا منا ریسپشن آتر دوست اور عزیز آتک، آئی منا نہ گوشتے ڈاکٹر صاحب چون واقعہ ہے؟ جی۔ گوشت سر تو فی الحال لوگ ءَ برو، لوگ ءِ سرا اول چے کنے، چے گوشی، فریش بی، ولدا گڑا اسپتال ءَ مات ءِ حال احوال کنگ ءَ۔ خیر، ما تجسس کت بھئی اسپتال راہ ءِ سرا آئے کہ جی پی او چوک ءِ سرا، اول ما اسپتال ءَ روگ، گوشت نہ تو اول لوگ ءَ بیا۔ ہاں۔ خیر، ما چہ لوگ ءَ شت اودا چارتہ کلی شاہوزئی منی لوگ ءَ اودا۔ ہاں۔ دروازہ پچے، مخلوق کہ آئے گے روا گے۔ تو ہم منی سنگت چہ ما ریسیو کتا، یوسف رودینی صاحب، آئی نام واجہ مزنیں زانتکار، ٹی وی ایکٹر اور پروفیسر یونیورسٹی سرا۔ He was the man to receive me. بریک جتا، آئی چم سرا خڑینک، گوشی، ڈاکٹر صاحب، سوری، ما شتن۔ ہاں، بس، بس۔ بہرحال، بس گڑا ما کنٹرول نہ کت جذبات۔ ما گوشت، ماس تو بے وفا بوت، منا ریسیو ہم نہ کت بچکا۔ بلے یک طرف منا وشی ات کہ ما وتی فرض ءَ یل نہ دات۔ ما وتی فرض سرا الحمدللہ۔ اچھا، اتفاق بیتن، کوانسیڈنس۔ ادا منی ماس پیپٹک السر، میدہ سراخ ما بیماری سرا وفات بیت۔ اودا ما یک پیپٹک السر پرفوریشن ریپیئر کت۔ اتفاق۔ تو الحمدللہ، یک واقعہ شما تو بتا، میر محمد الفت صاحب باز مزنیں ریڈیو مردم بوت، منی دوست جوان، شمئے درائے دوستانی پروڈیوسر بوت واجہ دا۔ اے مئے خیال ءَ 5، 6 سال پیش گپے، ما لوگا، منی یک براس ایمرجنسی سر آئی کارڈیک اریسٹ بوتا۔ ما آئی سر بیزی منیج کنگا ترا، چو کلات اسپتال ایمبولینس ڈرائیور فون آتک منا کہ ڈاکٹر صاحب، تئی دوست وتی فیملی سرا کراچی ٹو کوئٹہ ٹریول کتا کہ راہ سرا ایکسیڈنٹ کتا کہ تو کجا ئے؟ ما ایک طرف وتی براسی سیریس حالت سرا کارڈیک اریسٹ، دومی طرف دوست و آئی فیملی۔ ما گوشت، بھئی تو فوراً آئی سول اسپتال برسے، ما رسگے۔ اے ٹائم ما وتی براسا ایمرجنسی چست کتا، گاڑی سرا ایر کتا، چہ کارڈیک ڈپارٹمنٹ ءَ آتکا۔ ما یقین کنے، دشتی صاحب، ما چہ اسٹریچر ہم انتظار نہ کتا۔ دروازہ پچ بیت، ما وتی دست سرا براسا چون کتا اور ڈائریکٹ کارڈیک وارڈا آتکا۔ منی سرا منی چکم بوتا، براسم بوتا۔ اے شات کہ ڈاکٹر ٹیم کرم، بھئی اے براس منی، بلے اے ٹائم من سرجن نہیں، اے ٹائم من مریض اٹینڈنٹ ہے۔ Over to you people, cardiac ایشا منیج کن۔ ہمے دوران ڈرائیور فون دوبارہ آتکے چہ ڈاکٹر صاحب، الفت صاحب و آئی فیملی تھیٹر سر شفٹ ہے، اودا سینئر سرجن کس نہیں، شما انتظار ہے۔ من گوشم من کایت فوراً۔ ما براسا اوور داتا کارڈیک ٹیم ءَ اور ما ادا آتکے، ادا آتکے ڈائریکٹ تھیٹر ءَ، الفت صاحب فیملی مریضانی سہ چار مریض بوتے، آئی ما سرجری شروع کتے۔ دوران سرجری میڈیکل وارڈ سر منا فون آتکے چہ ڈاکٹر صاحب بیا، شمئے براس وفات بوتا۔ مطلب انسان ہے۔ دومی ڈاکٹر منا چارتا گوشت، سر پلیز ایشے یل دے، اس کو آپ چھوڑ دیں کہ ہم مینج کریں گے، آپ جائیں، آپ کے بھائی کا انتقال ہو چکا ہے۔ میں نے کہا نہیں، وہ تو چلا گیا، اس کو میں کیا ریورس کر سکتا ہوں؟ یہ میرے سامنے ہے، let me to complete this job. تو اللہ ما ایشی گڑا الفت صاحب وتی سرجری کتا، ای براس سرجری کتا، خیال فیملی برابر کتا، گڑا ما شتا اودا، dead body was waiting for me، گڑا ما وتی براس ڈیڈ باڈی کتا، درائے ڈاکٹرانی منتواری ادا کتا۔ تو اے زندگی نوں ما لوٹیں، باز واقعی تکلیف دہ واقعہ، بلے تئی حوصلہ، تئی ہمت ءَ سلام۔ ما لوٹیں کہ یک شعر تو اش بکنانے، اگر براہوئی آ تو باز وش بیش جی۔ مہربانی سر۔ نوں یک براہوئی منی چے سرا کتابے ویدن۔ ویدن منی براہوئی اولی پوئٹری بک ہے۔ ایشرا ما ویدن چیا گوشاں؟ ویدن؟ اے ہمیں ماس، ویدن راز، سیکریٹ، یک چیز پوشیدہ ہے۔ من گوشی، ای نا استنا ویدن چاوے۔ من تئی دل راز زانیں گے، تو ہمیں حوالے سرا۔ چونکہ ما ماسی شگری گپ کتے، تو گڑا ما وتی ماسی سرا یک نظم لکھتگے۔ ہمیں نظم منی خیال شما گوشداری کنگے۔ لمہ جان۔ براہوئی ٹی ای چونکہ لمہ نا شکری ء ہیت کریٹ کہ اوڑان بے دیدن مسٹ خنتوٹ تے، تو ہمو نظم ء گڑا۔ ہنینا لمہ۔ ہنینا لمہ پدینی خنتا۔ کنا نی روشن چراغ خنتا۔ واہ، زبردست۔ نا مہر و الفت، نا دا محبت۔ نا مہر و الفت، نا دا محبت، بلند اخس نما دا عظمت۔ نا خمب انا گند امر گچینی، صفائے نا مہر امر ہنینی۔ چڑیس تروکا دا باسنی ٹی، اے لمہ ای پاو نا سیخا امر پدینے۔ چڑیس تروکا دا باسنی ٹی، اے لمہ ای پاو نا سیخا امر پدینے۔ نا مہر زیاتے سمندر آتیان۔ زبردست۔ نا روب بھلن سکندر آتیان۔ نی کیسہ بشخندہ مون ملوکس، نی افیس ہم مون آ کا سلوکس۔ دعاک نا بس تخانو زندہ، ہنینا لمہ نا دا گنوک ءِ۔ ہنینا لمہ دا نا گنوک ءِ۔ باز وش۔ باز مہربانی۔ تئی جذبات تاکر سان لازم ماتے ہما مہر ایں کہ آ فطری مہر ایں، تو آئی واقعہ کہ بوتا، آ اثرات وتی جاگہ ڈاکٹر اعظم دل توکا استاں۔ ما پروفیسر تئی نیمگا رویں کہ تو واقعی کالج جوائنٹ ڈائریکٹر ئے، بلے کالج توکا فیمیل ہوں کالجز ہستاں، بوائز کالجز ہم ہستاں۔ تو ہر حال بلوچستان ءِ حوالہ فیمیل ایجوکیشن ءِ صورتحال ءَ چہ وڑ گندگا ئے؟ مزنیں دیمروئی بوگا ایں، جنکانی پی سی ایس ایگزام، سی ایس اے ایگزام و ایڈمنسٹریٹو پوسٹانی سرا آگا ہاں، کالجانی توکا پروفیسر آگا ہاں، بلوچستان ءِ حوالہ بچارے تو اے بابت ءَ چیزے گوشے؟ بالکل زاہد صاحب، ہندا ہیت ارے کہ فیمیل ایجوکیشن نا ای بارٹ دا ہیت ءِ کننگ کیوہ کہ اولا ای تینا ہیت ءِ پاریٹ کہ نن مطلب کوئٹہ اسکان بننگ کہ ننے بھاز ہیت بنوئی مس۔ جی۔ لیکن داسہ ماشاءاللہ کہ ارے ہر بندغ تینا مسن تے تینٹ مون تننگ ٹی ءِ۔ اسکول تیان، کالجز، یونیورسٹیز، ایون کہ ننا شار ئنا کہ ارے مسنک داسہ کہ ارے کراچی ٹی خواننگ ٹی ءُ، دا رزلٹ سویٹ آک ننا اریر۔ جی۔ لاہور ٹی خواننگ ٹی ءُ، اسلام آباد ٹی خواننگ ٹی ءُ، تنیا مون تننگ ٹی ءُ۔ فیمیل ءُ۔ کنا جند ئنا کہ ارے، مطلب، بانجی ماشاءاللہ داسہ کہ ارے لوکل گورنمنٹ پی سی ایس ءِ داسہ کلیئر کرے، کنا بھتیجی ماشاءاللہ کلیئر کرینے۔ داسہ کہ ارے ننا فیمیل اولا کہ ارے، مطلب، ڈی سی، اے سی مننگ کرے، مطلب، بھاز معیوب سمجھارہ، لیکن داسہ ڈی سی فیمیل مننگ ٹی ءُ، اے سی مننگ ٹی ءُ، اور او کہ ارے نرینہ غاتیان زیات کاریم کننگ ٹی ءُ۔ اور تینا علاقہ ءِ بھاز جوان سرو کننگ ٹی ءُ۔ داسہ ننا اسہ کالج نا کہ ارے فیمیل اس اسکا، کہ ارے انت اسپیشل سی ایس ایس ءِ کلیئر کرے۔ ننا فیمیل کہ ارے 19 نا، 20 نا کہ ارے کمیشن ءِ کلیئر کننگ ٹی ءُ، بھاز ٹیلنٹڈ ءُ، پی ایچ ڈی کننگ ٹی ءُ، ایم فل کننگ ٹی ءُ، پیشن ہننگ ٹی ءُ، کانفرنس تیا ہننگ ٹی ءُ، تنیا ہننگ ٹی ءُ۔ تو it means کہ داسہ فیمیل ایجوکیشن کہ ارے بھاز زیات کہ ارے انت مسنے۔ اکیڈمیز تے اگہ نم ہُررے تو زیات کہ ارے او نیاڑیک اوٹی کہ ارے زیادہ ءُ نرینہ غاتیان۔ کالجز ءِ نن ہُرنہ اوفتے ٹی کہ ارے تعداد نیاڑی تا کہ ارے زیادہ ءِ، مسنگ تا زیادہ ءِ۔ جی۔ انتان ماتیان۔ تو کالج لیول آ کہ ارے ای ہندا ہیت ءِ پاوہ کہ ماشاءاللہ فیمیل ایجوکیشن بھاز جوان ءِ، فیمیل کہ ارے بھاز مونی ہننگ ٹی ءُ اور اوفتے تون کہ ارے اوفتا پیرنٹس بھاز کوآپریٹ کننگ ٹی ءُ۔ ای نما کتہ کلامی کہ ننا میڈیکل فیلڈ ءُ کہ گائناکالوجسٹ سرجن، پروفیسر، آرتھوپیڈک سرجن، حالانکہ آرتھوپیڈک نا بارٹ پارہ کہ نرینہ غاک اودے سخت انگا کاریم کننگ کیرہ، لیکن نن تو گائناکالوجسٹ، آرتھوپیڈک سرجن کہ وڈا تا توڑ پوڑ بھاز خوبصورت نرسنگ it ننا ابو کہ نیاڑیک ماشاءاللہ بھاز اور فائٹر پائلٹ مننگ ٹی ءُ۔ اولا خو آرمی ٹی کہ ارے ننا فیمیل ہننگ ٹی ءُ۔ اخہ زیات اولا خو دا شعبہ غاتے ٹی اسو انتوسہ۔ لیکن داسہ کہ ارے ماشاءاللہ بھاز زیات ننا فیمیل کہ ارے ہر شعبہ ٹی اریر۔ بھاز جوان۔ جی شرف دارا، نوں ما یک سوتے نیمگا رویں، عارف بلوچ ءِ، پرچہ کہ مجلس توکا سوتے ہم یک قصہ ءِ سرشپانی و ماہکانی۔